سائين اسان جي علائقي ۾ هڪ ٻار ڄائو آ جنهن جو پيدائشي ختنو ٿيل آهي ڇا دوباره ان جو ختنو ڪرائجي؟ ڀائي قمر الدين ريتي کان. بعض مرتبه ائين ٿيندو آ ٻار جڏهن پيدا ٿيندو آ ته ڪنهن ڪنهن ٻار جو پيدائشي ختنو ٿيل هوندو آ. ختنو ڇا کي چئبو آ؟ عضوي خاص کان جيڪو چمڙو زياده هوندو آ ان کي ڪٽبو آ. جيڪڏهن پيدائشي ڪنهن جو اهو چمڙو آهي ئي ڪونه. ته پيدائش کان بعد ڪنهن ڊاڪٽر کي توهان ڏيکاريو جيڪو ختنو ڪندو آ ان کان پڇا ڪيو ڇا ان ٻار جي ختني جي ضرورت آهي؟ جيڪڏهن اهو چئي ٿو ته آهي ڪرايو، ناهي ته پوء ڪرائڻ جي ڪا ضرورت ناهي ڇو ته ختنو سنت آ فرض واجب ناهي ضرورت ناهي ته نه ڪرايو ۽ ٻي ڳالهه جيڪڏهن ريتي شهر ۾ اهڙو ڪو ٻار ڄايو آ ته ان ٻار کي ولي، بزرگ يا ڪو پيغمبر نه بڻائجو. ڇو ته ان علائقي جي آس پاس اهڙا واقعات ٿيندا آهن. هڪڙي عورت جيئن ان علائقي جي آس پاس دعويٰ ڪئي ته مان جي مٿون قرآن لٿو آهي. اها ڇا آهي؟ نبي عليه الصلوة والسلام جي نبوت جي گستاخي آهي. الله جو قرآن نبي عليه الصلوة والسلام تي نازل ٿيو آهي. جنهن عورت کي غسل جي خبر نه هجي اها دعويٰ ڪري مان جي مٿون قرآن لٿو آهي ته ٻار جيڪڏهن پيدا ٿيو آهي ته اها ڪا عجيب ڳالهه ناهي. اهو ڪو ٻار اهڙو عجيب ناهي جنهن کي توهان بعد ۾ ولي بڻائي ڇڏيو، بزرگ بڻائي ڇڏيو ته اهڙي شيء اها شيء نه ڪجي اهي خرافات آهن.